يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه وليكتب بينكم كاتب بالعدل ولا يأب كاتب أن يكتب كما علمه الله فليكتب وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا. فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو فليملل وليه بالعدل. واستشهدوا شهيدين من رجالكم، فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى. ولا يأب الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله. ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد وإن تفعلوا فإنه فسوق بكم واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم۔ او ایمانداراں، وہدے کہ شما یکدگرا وام دیوکائی بکنیت، دانکہ یک نام بستگیں وہدیا، گڑا آئیا نبشتہ بکنے۔ و باید انت کہ نبشتہ بکنت شمئے میانا نبشتہ کنوک پہ انصاف، و انکار مکنت نبشتہ کنوک چہ اشیا کہ نبشتہ بکنت ہما وڑا کہ اللہ تعلیم داتگ۔ نی باید انت کہ نبشتہ بکنت و نبشتہ بکنائینیت ہما کہ آئیا وام پر، و بترسیت چہ وتی پرورتگارا و کم مکنت چہ آئیا ہچ۔ نی اگاں ہما شخص کہ آئی سرا وام ہست کم عقلے یا نزورے یا نبشتہ کنائینت نہ کنت، گڑا نبشتہ بکنائینیت آئی کماش گوں انصافا و گواہ بداریت دو گواہ چہ وتی مردیناں۔ نی اگاں دو مردین نہ بیت، گڑا یک مردینے و دو جنین گواہ بداری چہ ہماہاں کہ شمارا دوست انت چہ گواہاں۔ بیت کنت کہ بیہال ببیت چہ آ جنیناں یکے، نی یات دیائینیت آیانی یکے آدگرا۔ و انکار مکننت گواہی دیوک وہدے کہ لوٹگ بنت۔ و سستی مکنت چہ آئی نبشتہ کنگا، کسانینے ببیت یا مزنینے، تا آئی وہدا۔ شمئے اے چیزئے تہا خوب انصاف ہست اللہ گورا، و تچکتر انت پہ گواہیا، و نزیکتر انت چہ اے چیزا کہ شما شک تہا مکپیت۔ ہاں، اگاں دیم پہ دیمی سوداگری بیت کہ شما وت ماں وتا زیرکائی و دیوکائی کنیت، گڑا شمئے سرا گناہ نیست کہ اے نبشتہ مکنیت و گواہ بداریت وہدے کہ وت ماں وتا سوداگری کنیت و آزار و تکلیف دیگ مبیت نبشتہ کنوک و گواہی دیوکا۔ و اگاں شما اے وڑ کت، نی اے گناہے شمئے تہا۔ و بترسیت چہ اللہا و اللہ شمارا تعلیم دنت و اللہ ہر چیزا زبر زانوکیں۔ اے آیت ءِ تہا وت ماں وت ءِ وام ءِ و سودابازی واسطہ یک اخلاقی رہبندے بیان بیگا ایں کہ مردم ہرچ سودائی کہ جنت، خاص وام سودا کہ آئی تہا بے حالی گیشتر بیت، آئی نبشتہ بکن و آئی سرا گواہ بداری۔ ایشی فائدہ ہمیش انت کہ وت مہ وتا یک دگر سرا بدگمانی و یک دگرا دروگبند کنگے راہ و رہبند دراہ گار باں۔ بزاں نبشتہ کنوک نبشتہ تہا ہچ وڑیں ٹگی مکننت۔ بزاں اگاں وامدار کسانیں چکے یا عقلا کمزوریں و بے وقوفے، گڑا آئی کماشا باید انت کہ چہ آئی نیمگا کماشیا بزیریت و واماں صحیح صحیح نبشتہ بکنائینیت۔ مقصد ہمش انت کہ سودا ء نبشتہ ہچ صورتا ویل کنگ مہ بی۔ ادا چہ زانگ بیت دو مردین ء گواہی بس انت۔ اگاں گواہی واسطہ دو مردین آدم نہ رست، گڑا یک مردین آدمے و دو جنین گواہ دارگ بہ بی، چوکہ جنین فطرتاً چہ مردینا کمزورتریں و آ گیشتر بے حال بی، پمیشا دو جنین گواہی یک مردین گواہی حساب بیت۔ تاکہ اگاں یکے بے حال بیت، گڑا دومی جنین آئیا ترانگا بگیجیت۔ چہ ادا جنین ء کم شانی پیش دارگ نہ انت، بلکہ آئی ء بازیں فطری کمزوریانی سبب ء اے پیمیں باز جاگہا آئی ء حکم چہ مردینا دیرا کنگ بتا۔ گواہ واسطہ جائز نہ انت کہ آ گواہی ء چیر بداں، بلکہ ہرچ وہدا کہ آئی ء ضرورت کپت، آ گواہی دیگ ء واسطہ آمادہ ببیت، تیار ببیت، اگاں ناں آ اللہ ء گورا مجرم و گنہگار بی۔ بزاں اے چارگ مہ بیت کہ سودا کسانیں یا مزنیں سودائے، ہرچ وڑیں سودا نبشتہ کنگ بہ بی۔ بزاں ہما سودا کہ آ ہما وہد ء سرا گیشینگ و سندگ بیت و آئی تہا وام ء سودا مہ بی و چہ ہبرا ٹگلگ ء ترس مہ بی، اودا اگاں نبشتہ کنگ مہ بی، پہ اشیا پرواہ نیست، بلے نبشتہ کنگ جوانتر انت، شتر انت۔ وَإِن كُنتُمْ عَلَى سَفَرٍ وَلَمْ تَجِدُوا كَاتِبًا فَرِهَانٌ مَّقْبُوضَةٌ فَإِنْ أَمِنَ بَعْضُكُمْ بَعْضًا فَلْيُؤَدِّ الَّذِي ائْتُمِنَ أَمَانَتَهُ وَلْيَتَّقِ اللَّهَ رَبَّهُ وَلَا تَكْتُمُوا الشَّهَادَةَ وَمَن يَكْتُمْهَا فَإِنَّهُ آثِمٌ قَلْبُهُ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ عَلِيمٌ۔ و اگاں شما سفرا بتے و شما نبشتہ کنوک نہ دیت، گڑا رہن ماں دستا ایر کنگ لوٹی۔ نی اگاں دلجمی ظاہر کت چہ شما یکیا آ دگر سرا، نی باید انت کہ پہکا بدنت ہما کہ آئی گورا امانت ایر کنگ بتگ آئی امانتا۔ و بترسیت چہ اللہا کہ آئی پرورتگاریں، و چیر مدیت گواہیا۔ و ہر کس کہ آئی چیر بدنت، نی بے شک آئی دل گنہگاریں۔ و اللہ شمئے دراہیں کاراں وش زانوکیں۔ بزاں ہنچیں جاگہے ء کہ اودا نبشتہ کنگ و گواہ دارگ ء وڑ و پیم نہ بیت، چو کہ سفر انت، گڑا اودا وام زیروک وتی چیزے ہمائی گورا رہن ایر بکنت کہ چہ آئی ء وام کن۔ وہدے کہ وامدار وتی واماں بدنت، گڑا آئی ء رہن ایر کتگیں چیز آئی ء پدا دیگ بہ بی۔ اے یک رنگیں امانتے۔ اے آیت رہن جائز بیگ ء سرا دلالت کنت۔ بزاں اگاں اے وڑیں وہدا مردماں یک دگر ء سرا بھروسہ بیت و آ وت ماں وت ء ریپینگ و فریب دیگ ء نہ ترس اتنت، گڑا بے رہن ء ایر کنگ ء اللہ ء توکل ء سرا سودا جت کن انت۔